القادم. في جامع الفنا، حدا جامع الفنا، وكاينين المكازن. La plage ديال جامع الفنا هي اللي خصكم تمشيو ليها، ماشي من رامي. انا انت بحال هكا ال restauration هو اللي كاين. بخير، j'espère que راكم ملاح. Alors حنا مع 8 تاع الصباح خدينا notre petit déj et خرجنا انا نحوسو على وين نقدرو نشرو chargeur parce que نسيناه ديالنا في الدار، ما جبناش معانا، وانا تليفوني 40% mais دوك يطفى، تاع مروان طفى déjà، donc ما لقيناش. رحنا ال centre commercial تاع مينارا مول، on n'a pas trouvé، مازال ما حلوش، غير 10:30 كحنا نحوسو ونقدرو نلقاو. شوفوا ce style de maison، عندهم واحد الديور هنا magnifique، يايما على l'architecture، يايما يايما شحال c'est beau. شحال c'est vert، شغل je sais pas باينة بلي en fait voilà c'est simple، باينة بلي صحراء بانين فيها، mais بانين فيها d'une façon la même architecture. ايه مش عفايس de luxe exactement. ولا عفايس simples رخاص ودايرين حاجة شابه. Exactement. En plus شجر، كاين شجر، كاين la verdure partout، نخل، trop beau. مروان عجباتو grave. Parce que ماشي عفايس غاليين، حاجة ماشي حاجة كبيرة. ماشي دبي، قول ماشي دبي. ماشي parce que ماشي دبي، ايه ما تخلطليش في دبي. دوكا رايحين للمدينة، راح نشوفو السواق ديالهم. راح على بالي بلي حنخرج ب10 كيلو تاع les épices، هذه باينة déjà ما بين ماما ma belle-mère و la famille و les amis، على بالي بلي حن وليا تاني. ما نخلصكش وما عنديش ولا. هنا في المدينة و أنا نمشيو برك. وشنو؟ Sais pas، انا عجبني الاخر هذاك المزرقش. J'adore l'accent تاعهم. هذا وشنو الكاليتوس؟ جاي بيض كيشب، يديروه داخل، يديروه الماء سخون ومن بعد تغلق عينيك. تشربيه كتشربي مع الحليب ولا اتاي؟ تيتشرب تريت. تشرب الحليب واتاي oui. واش يدير ينحي على حسب اللي عنده الثقة، الكحبه، الصدر الا كان مجروح من الداخل كيسرح. لا مليح la grippe تاريت. اي la grippe، la sinusite، كلشي. Ça va؟ عينيه دمعوا. اخرى. وهذا وشنو؟ هذا العنبر. واش يدير؟ Placards, les armoires. ايه، راح مليح هذا. فهمتي، après la douche كيديروا بحال واحد شويه، بحال هكا، après la douche كيبقى 24 ساعه، كيعطيك ريحه زوينه، ما كيبقاش العموليه. Je pense que je vais prendre هذاك العنبر. هذا العنبر يتباع هكذايا، خاح نسيح له هذا شحال يريح بناح. Bon، انا نشري منه en tout cas. يتقسموا على أربعة وتحطوه كل وحدة وين. سامحني، يريح بزاف هاي. مروان كان enrhumé، سرح لك نيفك، تسمى صح c'est efficace. وكي نشرو شوية منو، شرو شوية من هذاك العنبر. انا عجبني هذاك العنبر. هاوليك قالنا نقدروا وال البوجغللو اللي كليتو البارح مسكين. دوق اسيدي، جابولك يغلي، c'est bon. بنين على ديالي. ضربها بسكتة. اي اي اي، en fait انا في واحد la terrasse، c'est un petit restaurant هكايا وعنده une terrasse الفوقه وطلع على كامل ساحة الفنا. يا خديت طاجين تاع الدجاج مع citron confit، القارص المصبر، normalement يقولوا له قارص مصبر، c'est ça؟ لا لا، ما باليش، واقيلا مصبر، ما باليش، قولوا لي نتوما. وين دخلنا l'hôtel. Bon، البارح لحقنا رقدنا، ما درت لكمش le tour اللي demandيتو لي بزاف، قلت لي ديري لنا un tour وهضرينا على l'hôtel، est-ce qu'il est accessible، est-ce que بعيد، est-ce que قريب، et cetera. L'hôtel ماشي بزاف بعيد على ساحة الفنا، donc يا ربي 2 كيلومتر. D'ailleurs البارح رحنا à pied. ندير لكم un petit tour دوكا ونعاودو نولو نهضرو. نبداو tout d'abord بال balcon parce que c'est le truc le plus beau هنايا، c'est la verdure هذه راكم تشوفوا فيها، هادو مع النخل et tout. كان عندنا une table وهنايا les baskets. Les baskets هادوما حكايتهم حكايه. كي كنت في Alger زعما غسلت كلش وغسلت الحوايج، غسلت كلش كلش كلش. كي نكون رايحة voyage ولا غسلت كاع الحوايج، ومن بعد les baskets قلت والله غير نخليهم هما الاخرين، حطيتهم في ال machine رقدت، alors que je devais les نخرجهم ونحطهم ينشفوا. Et ben رقدت وصباح كي نضنا on avait le vol، donc حطيتهم في sachet، جبتهم مشمخين وحطيناهم لهنا ينشفوا. Donc bref، عندنا هذه la terrasse، pas la terrasse، هذا le jardin، pardon. كاين هكا، كاين la piscine، هاي لك la vue. Donc هاي لك à quoi ressemble la chambre. La chambre est très modeste, propre. Le lit il est confortable. هنا عندنا la table de, enfin la coiffeuse, pardon, un placard et la salle de bain. Les produits تاعي. Alors بدينا حوايجنا، خرجنا parce que اليوم le 24، donc اليوم le fameux jour، اليوم درنا 2 ans de mariage et رانا نحوسو على un restaurant يكون شباب باش نروحو en fait فيه nos 2 ans de mariage. Voilà، donc نحوسو les deux ودوك تبان. Entre-temps انا قاعدين في la terrasse تاع le Medina Mall، شوفوا la vue شحال تهبل.